سمري سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا سحاب سني تروفتا نفسد النهار سينما سمري عب سينما سمري ادعو مزنك عاما كوميدي دراما لا وزاتا سبورت في الميتا سلام زغبركم تخاتلتي سينما سمرة انترتينمنت ازي مدب ملس ناي تحتو اب سينما سمرة انترتينمنت كوينو ازي مدب زي كملسلكم تدليو اب ناي كومنت بوتا نتسفرو حتو زملس مدبيو نلومي كالاين ناي موداتان كفالي احيزلكم متي زلخو اب ناي لومي تحستو مدب نكتاتلو وي دما كنريو قريبي زلخو دما نتن 4 نطبطات مالتيو 5 نير نطبطات مالي حانترينا نيرنا اتن تكال مفرش غارا كملسن زدالون حتوتات مالي حنترينا لينا لو مسترف 4 كنكاتاتلينا بتا خاليتي كنفلمينا اتخال اي بسبونسرشيب سكيمز زفلت كوينو متانا سفيح مولا اندا غبركا وي اندا مولكا نمنسياتن تحت عدمن بحريኦም مزميسكا اب تكال اب ناي عزقتي متكخ شغارا مصمباري زبل ازي اب سلسته تخفافيلو تحده celebrity and influencer endorsement يبال اتخالعي scholarship اتسال سايدما school programs and youth campus يبال كوينو بتي celebrity and influencer endorsement كنفلمينا بروخ مكتتال ازي celebrity and influencer endorsement تبايل زلو كمي ينتدعيلنا كمي جيركا هبوبنتن زنان زلوهم ناي عالمنا تسألوت سبات نتنات كافريات كم زدقفوه تقبر زبل تلميوزي زوم سبات زيهم زيت عدنا جنزب سلزغفو اليوم دما فريات زي اندستري حيزهم ابستفل عليها ماس ميدياتات نريهم زلنا بماس ميديا زقبر موعوعي حد خابتي اقداس مسحب عماويل ناي زخون عينة تكالكو انتخونه بفلاي نتكال مفرش غاراغن حدا كابتي قندن اقداسن ميلايو مغنياتو ابكال فريات انتدع متينا باكالون نسبات كسحب تخليخا كوكا كولا كم ابنت انتدع وسينا دما كوكا طعميو وي صماق نتعناخا اقداسيون زبل كاسب اي فال كبلكا يكلنيو مغنياتو حق سلازخونه حدا سب متيغن شغارا بحاوي كلها اندراخيو مخات تكي كابسامبو كوص ناتعذبكا توساقي مستي تكالج انا نايت شغارا ازيا طعما طعمتي ان زبلكا انت دا تامنا لخا جن صقم زلكا طريخا تكون تخل سلازي شغارا بازيو رقيق زخونه ميلا طريخا موعوع تطقيمكا شوتخا ختارم تخل زبل حساب تكال مفرش غارا كساب حجي كابس تعوتلهم ميلاتات حديو ازي دما بهزبي فتوات زخون سباتالو صلوتي وي دما انفلوينشال بيرسونز ناينا نصوام زوم سبات زيهم بستفلالي مخنيات زنان هوبنتن زطريو بوزحات تختلت زلوم سباتيوم تحت عدما قلعون منسياتن دما زوم سبات زيهم زغبرون زبلون كندغمينا نوعل قليل ابنت كبوكم ترا خوينه ابز حلف قرب اوان اتشويدي تبل قال كم لمدي كنزوترا جميرنا خمز نبرنا زرس ايكونن اذا اتشويدي تبل قال نصور زغونه ترجمن ملختنا لوايلنا دفيرنا خنزارب اينخلن نمنتا علامه ان تقملا نيرنا انت رايلنا جن هبوب كوميديان هاجرنا مالت يوناس محرتاب مايناس افتا ودي شغل تبل زفريا كوميديز تتقملا قال سلا زغونه طريا قال زغونه عينت مخنيات يبلان من البات اذا ترى زربازيا حدا ترى زغونه سب ويدما هبونتن زنان زيبلو سب تتقملا نيرون تزخون نعنا نهزبون كتصلو تخل نيرا زبل حساب يبلين سلازي كابس تعزبت زي كنغنزبو نخل انت داهلي خوينو صلوا نايتوم زنان هبونتن زلوم سبات معرخ ندي مخانيو እዚ ትካል መፍረሽ ጋራ ዝኾነ ኢንዱስትሪውን ነዞም ናይ ዓለምና ጥርዚ ህቡብነትን ዝናን ዘለዎም ሰባት ዘይተዓደነ ገንዘብ ብምኽፋል ኣብ ማስ ሚድያ ወፂኦም ፍርያቱ ከውዕውዕሉሞ ሰብ ድማ ብቐሊሉ ተጸለውትን ምግባር ዝዓለመ ሜላ ወይ ድማ ታክቲክ ተባሂሉ ክግለጽ ይካል እዩ
እዚ ድማ ብኸመይ ክውን ይኸውን መሲልኩም? እዚ ኢንዱስትሪ መፍረ ሽጋራ እዚ ምስ ብዙሓት ኮሌጃትን ከምኡውን ሃይ ስኩልን ስምምዕ ብምግባር ሓደ ጥበብ ይምህዝ። ብስነ ምግባር እንድሕር መፂና ጥበብ እኳ ኣይኮነን ሽጣራ ክንብሎ ይሓይሽ። ተማሃሮ ብዛዕባ ጉድኣት ኮንቬንሽናል ሲጋሬት ተባሂሉ ዝፅዋዕ ማለት ብወረቐት ተጠሪዙ ዝስራሕ ሽጋራን ጥቕምታት ሲጋሬት ማለት ብኤሌክትሪክ ዝሰርሕ ሽጋራን ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ መጽናዕታዊ ጽሑፍ ካሕትሙ ወይ ድማ ከዳልው እሞ ሽዑ ናይ ስኮላርሺፕ ዕድል ክፈጥረሎም ብዝብል ስምምዕ ዝካየድ ታክቲክ እዩ። እዚ ኸመይ እንተዳኢልኩምኒ ተማሃሮ ወላ 1000 ግዜ ብዛዕባ ጉድኣት ሽጋራ እንተተዛረቡ ጥቕምታት ሲጋሬት ማለት ጥቕምታት ናይዚ ኤሌክትሮኒካዊ ሽጋራ ኣብ ልዕልቲ ቅድሚኡ ዝፈሪ ዝነበረ ሽጋራ ክዛረቡ ስለ ዝኾኑ ብተዘዋዋሪ መንገዲ ብኤሌክትሪክ ዝሰርሕ ሽጋራ ዳሓን እዩ ወይ ድማ ብሉፅ እንዳበልካ ሰባት ከትኩኹ ዝደፋፍእ ስለ ዝኾነ እዩ። ካልእ እቲ ስኩል ፕሮግራምስ ኤንድ ዩዝ ካምፕስ ዝበልናዮ ድማ እዚ ትካል እዚ እንታይ ይገብር እዩ መሲልኩም? ንዝተፈላለያ ስኩልስ ማለት ቤት ትምህርትታት ገንዘብ ብምኽፋል ናይ ውልቂ መምሃራን ብምቑፃር ብዛዕባ ሽጋራ ከመይ ጌርና ነቋርፅ ምስ ዘይነቋርፅከ እንታይ ኣማራፂታት ክንጥቀም ንኽእል ዝብል ኣስተምህሮ ብምድላው እዚ ኤሌክትሮኒካዊ ዓይነት ሽጋራ ከም ኣማራፂ ብሉፅ ምዃኑ ንምርኣይ ዝዓለመ ኣስተምህሮ እዩ። እዚ ድማ እንታይ ማለት እዩ እንተዳኢልና ሰባት ነዚ ኤሌክትሮኒካዊ ዝኾነ ሽጋራ ምስሓብ ሃስያ ከም ዘየስዕበሎም ንምርዳእ እዩ። ጽቡቕ ናብቲ ቀዳማይ እንተደኣ መፂና እቲ ቀዳማይ ዲጂታል ኤንድ ሶሻል ሚድያ ኣድቨርታይዚንግ ተባሂሉ ይፅዋዕ። ኣብዚ ግዜ እዚ ይትረፋ ብቀዳማይ ዓለም ኣብተን ዝደኸያ ሃገራት ከይተረፈ ስማርትፎን ዝዓጠቐ መንእሰይ ኣሎ ክንብል ኣይንኽእልን ኢና። እዚ ድማ ቪድዮን ስእልን ከርእያ ብምኽኣለን ጥራይ ወላ ቀጥታ ናይ ኢንተርነት ኣክሰስ ወይ ድማ ዕድል ዘይብሉ ሰብ ከማን ብዝተፈላለየ መንገዲ ኣብ ሞባይል ኣስጊሩ ዝተፈላለዩ ቪድዮታትን ስእልታትን ክዕዘብ ይኽእል እዩ። ብሓፈሻ ክንሪኦ እንተኾይና ድማ ሎሚ ሰብ ዝበዝሐ ግዚኡ ኣብ ዝተፈላለዩ ናይ ሶሻል ሚድያ ገጻት ዘሕልፎ ግዜ ይበዝሕ። ስለዚ እዚ ኢንዱስትሪ እውን ነዚ ባይታ እዚ ናብ ረብሕኡ ካብ ዝቐየሮ ሓደ ሜላ መዋዕዊዕ እዩ። ምክንያቱ ኣብ ዝተፈላለዩ ናይ ቆልዑ መዘናግዒ ዝኾኑ ቪድዮ ጌምስ ይኹኑ ወላ ካልእ ፊልምታት እንድሕር ዳ ተዓዚብና ፍርያት ናይ ዝትካል ዝኾነ ሽጋራ ብልክዕ ንርኢ ኢና። ስለዚ ተደጋጋሚ ግዜ ነዚ ፍርያት እዚ ኣብ ዝተፈላለየ ግዜ ንዕዘቦ እንተደኣ ኮይና ናቱ ዝኾነ ጽልዋ ከም ዘለዎ ፍሉጥ እዩ። ካልእ እዚ ሶሻል ሚድያ እዚ ካልእ ጥቕምታት እውን ኣለዎ። ሃገራት ዝበዝሓ ኣብ ናይ ዓደን ሚድያታት ብዛዕባ ሽጋራ ከዋዕውዓ ፍቓደኛታት ስለ ዘይኮና በዚ መንገዲ ዝተጠቒሞም ናይ መዋዕዊዒ ስርሖም የካይዱ ወይ ድማ ዕድል ናይ መዋዕዊዒ ይረኽቡለዉ ማለት እዩ። ካልእ ኣትራክቲቭ ዲስፕሌይስ ኢን ሪቴይል ሾፕ ዝበሃል ናይ መዋዕዊዒ ታክቲክ እዩ። እዚ ኣብ ዝተፈላለየ ሽጋራ ንመሸጣ ዝቕረበሉ ድኳናትን ከባቢኡን ፍርያት ሽጋራ ዝኾኑ ስእልታት ብኣዝዩ ውቁብን ንዓይንኻ ዝማርኽ ኣገባብን ኣማሊእኻ ብመልክዕ ፖስተር ምልጣፍ ዘጠቓልል እዩ። ከምዚ ዓይነት ብቐሊሉ ኣብ ዓይኒ መንእስያት ተምሳጥ ዝገድፍ ስእልታት ኣብ ብዙሕ ከባቢታት ምልጣፍ ርእሱ ዝኻለ ጽልዋ ከም ዘለዎ እዩ ዝጥቀስ። ንኣብነት ብመሳጢ ሕብሪ ዝተሳእለ ንፍርያት ሽጋራ ዝገልጽ ፖስተር ምስ ዝልጥፍ ኣብ ሕብሪ ዝግደስ ሰብ ብተደጋጋሚ ግዜ በቲ ስእሊ ክጥምዘዝ ይኽእል እዩ። ብተመሳሳሊ እውን ኣብ ዓይነት ኣሰኣእላ ዝግደስ ሰብ ማለት እዩ። እዚ ሓደ ካብቲ ረቂቕ መጽናዕቲ ዝሓተተ ሜላ ናይዚ ኢንዱስትሪ ምዃኑ እዩ ዝግለጽ። እቲ ካልእ ኣድቨርታይዚንግ ማቴሪያልስ ኤንድ ፕሮዳክትስ ኣት ኣይ ሌቨል ኦፍ ቺልድረን ተባሂሉ ዝግለጽ ዘሎ እዩ። እዚ ብሕፅር ዝበለ መንእስያትን ትሕቲ ዕድመ ቆልዑን ብብዝሒ ኣብ ዝንቀሳቐስሉ ቦታታት እዚ ፍርያት ኢንዱስትሪ ዝኾነ ሽጋራ ክረኣዮም ከም ዘለዎ ምግባር እዩ። ንኣብነት ዝተፈላለዩ ናይ ቆልዑ መጻወቲታት ማለት ባምቡላታት ሽጋራ ዝሓዙ ወይ ድማ ስእሊ ሽጋራ ኣብቲ ባምቡላ ብምልጣፍ ብዛዕባ ሽጋራ ዘለዎም ተገዳስነት ምዕባይን መቐረት ሽጋራ ንምፍታን ዝደፋፍእ ናይ መዋዕዊዒ ሜላ ክበሃል ይከኣል።
كاله ازتكال مفرش غارازي بقطر 4 كملسو كاب زدالو حتو اندحر دارينا اتي بماركتينج بلويش تغيشنا زلناي ماركتينج بلويش كنبل كلنا انتاي مالتيو بغمي فرياتكا اب عداغا كم زحب غيركا تقربو تمسات كم زقدف غيركا تقربو زبل تاكتيكي منالبات زي تاكتيك زي بوزحات تكالات زتقمالين ازتكال مفرش غارازي دما بغمي تتقيملو اندحر دايلنا عينت شيغارا اندغيره نابنت اب طعمو كمزي مقرتو طعم مقرت زلو غيري يقربو اب چنو انتريناون قدم حجي فوق زنبره چنا ناي شيغارا ناب فليفرز اندحاوسه غليو ليمين غليو اورانج خم چنو غليو ستروبري طعمون چنون كمون اب قرصو بمقيار ناب علاغا كوردون كولو منسيات بفلاي دما منسيات كسحب كمز خيل نمغبار استغبر ميلاي أبزنت متيناون قال خابتي مسرح زتقوملو فليفرز نحردا تعذيبنا اورنج ابل ستروبري وزت خنتقس نخلينا زوم عين شيغارازيوم كتتكو من كلخا طعمهم من شتومن لكعنت زتحوسهم فليفريوم زطعمون چنا زهبون كال اب قرصن غزفن نايتي نت شيغارا حيزو زركب باكون تدا تعذيبنا ازي معبول نختريو زبهك غزياوي ويدما زمناو قد زحلوه بقلطف اب عين منسيات قلاحتا خركب زخل اغباب مسرحون توسخ وطن ابتناي اداغا شطاراتات نايزي اندستري زخبالي كاليو ازي بعين منسيات كرون كله ولا حنتي غودا نجر كهلو ويلكاون زي حسب بمخانيو غلغله منسيات ناب متكاخ شيغارا زخطلوم زلو كاله اتي بقطر 5 ناي موداتان كتملكيتنا خنري دلي زلخو تي ديستريبيوشن ميكانيزم تبعيل تتقيسو زليو اذا كما اندحر دايلكمني ازي اندستري مفرش غارازي نتزفري شغارا اب موداتا ناب عداغان مشطا كقربون كله اب مزرغحن معدالن زتقوملو شرحتات وي دما ميلاتات ينا خنعزب فلما نزي سينجل ستيك سيجاريت تبعيل زولو خنتقسينا ازي نتوم بوزح غزي گنزب كحزو زي كولو وي تمهارو زلو منسيات بتا زلاتهم ولا ون حنت حبا شيغارا خوغوزو زخولهم بايتا مفتاري نزي دما شيغارا ولا ون نتا ازيان يشتو تبحال دكان كبصحا كم زلوا بمغبار زتهندسيو مغنياتو اب تقدم غزي شيغارا ببا كومبر بحبا يشيط اينبرن سلازي زما فريش غارا زخونه اندستري ولاون نتوم حنت حبا غزيوم طراي كتكو زقولو عماويل كنعقوم سلازيبلو بنصل مشات زبلت اميلا مشطا كوينو يركب كال واغاش غارايو واغاش غارا حدا خابتي زحسر واغاتات اب عالمنا خاب زلو فرياتيو ازي دما شغارا نمسرحو ازي وحد وصايتات طراي زدل سلازخونه يكونن
ተወሳኺ ሓደ ካብቲ ሜላታት ናይዚ ኢንዱስትሪ ከመይ ጌርካ ሰብ ኣትካ ክትገብሮ ዝብል ሜላ እዩ ካልእ ቬንዲንግ ሜሽን ክንጠቅስ ንኽእል ኢና እዚ ኢንዱስትሪ እዚ ፍርያቱ ዝኾነ ሽጋራ ኣብ ቬንዲንግ ሜሽን ከኣቱ ካብ ዝፀዓረሎምን ዝተዓወተሎምን እዩ ምናልባት ቬንዲንግ ሜሽን እንታይ ማለት እዩ እንተዳኢልና ነቶም ዘይትፈልጥዋ ማለት እዩ ገንዘብ ምስ ሃብካያ ዝተወከስካያ ዓይነት ንብረት እተቐብለካ ዓይነት ሜሽን እያ ስለዚ እዚ ኢንዱስትሪ እውን ምናልባት ትሕቲ ዕድመ ቆልዑ ይኹኑ ወላ መንእሰያት ብሰንኪ ትሕቲ ዕድመ ምዃኖም ጥራይ ወይ እውን ገለገለ ሰባት ከየለልዮም ስለ ዝሰግኡ ከይተሰከፉ ተጠቀምቲ ሽጋራ ንክኾኑ ተባሂሉ ካብ ዝተሃንደሰ ታክቲክ ተባሂሉ ክግለጽ ይከኣል እቲ ካልእ ብኢንተርኔት ሴል ክንገልጾ ንኽእል ኮይኑ ዝደለኻዮ ዓይነት ሽጋራ ብመንገዲ ኦንላይን ፓርቼዝ ብምግባር ማለት ዌብሳይት ናይዚ ኢንዱስትሪ ተጠቒምካ ሽጋራ ናይ ምዕዳግ ኣገባብ እዩ እዚ ንዕብለላ ሶሻል ሚድያ ኣብ ደቂ ሰባት መዝሚዝካ ዝግበር ዘሎ ናይ ንግዲ ኣገባብ ሼር ንዝገበረ ዓማዊል ብነፃ ሽጋራ ናይ ምርካብ ዕድል ዘጠቓለለ ብልሓት እዩ እዚ ድማ ተወሰኽቲ ዓማዊል ናብ ዓዘቕቲ ምትካኽ ሽጋራ ዝፅምብር ሜላ እዩ ባርከስ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ኢንተርቴይንመንት ብቐንዱ ድማ ተኸታተልቲ መልሲ ናይ ተሕቶ ንክልተ ክፋላት ዝኸደ ትሕዝቶ መደብና ኣብዚ ዛዚመ ኣለኹ ብወገንኩም ክምለሰልኩም እትደልይዎ ሕቶ ኣብ ናይ ኮመንት ቦታ ኣስፍሩ ኣነ እውን ካብ ዝተፈላለዩ መርበባት ሓበሬታ ካብ ኢንተርኔት ድዩ መፅሓፍቲ ገናፂልና ከምኡ እውን ክኢላታትን ሞያውያንን ዓዲምና ክንመልሰልኩም ኢና ብዓብዪ ድማ ላይክ ሼር ሰብስክራይብ ኣይትረስዑ ኣብዚ መጽእ ብዝተፈለየ ትሕዝቶ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ግን ተሓንቀኒ እዩ